شرمندیں چاروکاں، ادا گوادر ءِ بازیں جیڑہ ہاں، بلے ما چوکہ انو ادا اتکگیں، ما ادا گندگائیں کہ اے باز خوبصورت شہر جوڑ کنگ بوتا، بلے آ حسابا کہ شہرا ادا آسراتی بوگ لوٹی، آ وڑیں ما چیز نہ گندگائیں۔ بلے اے حوالہ گوادر جندے شہری ایک دگہ کش و کرا چہ مردم کہ ادا اتکگاں، ما گوں وتی فیملی اتکگاں، گونڈو اتکگاں، تو ما ادے مردمانا ما جست کنیں و گونڈوانا جست کناں کہ آ گونڈو چی گوشاں، آ چی امید دارنت و گوادر مسئلہانی سرا آیانی چی مارشتاں۔ و ادا گونڈو آورتاں تو چی محسوس کنت، چی بوگ ضرورت ہے؟ السلام علیکم۔ اور اولی ایشیں کہ من نام صغیر انت، ما بیسیکلی مندیگ ایں اور انی ما گوادر تقریباً 2023، 2024 ہے، میں امپورٹ ایکسپورٹ بزنس ہیں۔ اور باقی انشاءاللہ اللہ شکر ہیں، ماشاءاللہ ما یہ سیمی چارمی رندیں پارک اتکگیں، پارک انٹرنیٹ، سوری، انٹرٹین ماشاءاللہ باز زبردست ہیں۔ گونڈوانی واسطہ باید مارا مزید انگت دگہ گیشتر انٹرٹین ضرورت ہیں۔ مثال کے طور پر یک پارکے، ماشاءاللہ سنگر ہاؤسنگ یک بڑا، بلائیں مثال کے طور پر پروجیکٹ ہے۔ باید ایشی توکا تقریباً ہشتے، ہفتے، دہے پارک مزید باید بہ بڑائینا۔ اور گوادر سٹی توکا باقی دگہ مثال کے طور پر باید جو میں ایم پی اے، ایم این ایز ہیں جو کہ باید گوادر تو، گوادر تقریباً باز سمجھو شانی سہولت مچین ہے، باز ہمارا ضرورت ہے نا، یہ چیزاں انٹرٹینمنٹ گونڈوانی واسطہ۔ گوادر جند شہر توکا تو موجود ہے، ادا مردمانی گیشتر زیادہ عام مسئلہ چی؟ مسئلہ وہ گوادر فی الحال باز ہیں، شما وت زانے، بجلی ہیں، سیوریج ہیں، آپ ہیں، مثال کے طور پر باز چیز ہستاں۔ سہولیت باقاعدہ تو ایم این ایز و ایم پی ایز مارا ادا چوشیں سہولیت مارا نظر نہ آئے گئے کہ جیسا کہ مارا نظر بیایا۔ باقی مثال کے طور پر کراچی تو رہے بحریہ ٹاؤن ہے، ماشاءاللہ تو بروچا چون مینٹین بیتا ہے، سیوریج لائن آئی ہے، مثال کے طور پر ہر چیز باقاعدہ جو میں نیوٹن ہاؤسنگ اسکیم ہے، جو ما چو گندگا ہیں، چون یہ آئی ہے صحیح ڈیولپ نہ بیتا۔ چونکہ مارا شروع ہے مثال کے طور پر روڈز لوٹاں، شروع میں سیوریج لائن بچائنگ لوٹاں، سیوریج چہ بعد میں باید بجلی لائن بچائنگ لوٹاں، تو نمی وجہ چہ میں باز انی ما ڈسٹرب ہیں۔ باید ہمیں چیزاں سرا میں ایم این ایز و ایم پی ایز باید کوشش بکناں گوادر واسطہ، گوادر ایک بلائیں میگا سٹی ہے، جوڑ بھی گئے۔ فی الحال مارا ہچ نظر نہ آئے گئے جو کہ ما لوٹیں، جو کہ میں عوامی سہولیات فراہم بہ۔ گوادر ءِ انوگی نمائندہ کہ دو صوبائی مولانا ہدایت الرحمان ءُ قومی حاجی ملک شاہ چہ امید است کہ اے مسئلہ حل کت۔ کوشش ما باید کوشش بکناں و بیت کناں، بلے دنگا چشیں نظر نہ آئے گئے۔ امید مارا ہستیں کہ باید بہ بی اور عمل ماشاءاللہ بھی صحیح بیتا پیسرا چہ، بس عمل لہتے چیزیں زانا کمزوری بیتگاں کہ مثال کے طور پر جو ملا فاضل چوک ہیں تو وہ دیتا ماشاءاللہ ہنگا تک آپ توکا ہیں مثال کے طور پر، اور ہنگا تک آپ زمین چہ درائے گئے۔ بلے باز کوشش مولانا بھی باز کوشش بیتگاں ماشاءاللہ، مولانا بھی باز خدمت کتا عوام ءَ و چیزے کوشش کنیں کہ انگا مزید باید مولانا بھی خدمت بکاں مئے گوادر عوام واسطہ۔ من غذائی اسکول شمع اسماعیل ءَ ونگیا، نیوٹن ءَ مئے لوگ، من نامی عالیہ۔ ادا پارک ءَ ترا وش بوگ ءَ؟ ادا پارک ءَ چی بہ بی؟ چیکو۔ نیوٹن نشتگاں۔ ما بیری اسکول ءَ وانگ ءَ آں۔ ما بیری اسکول ءَ وانگ ءَ آں، ما سئے کلاس ءَ وانگ ءَ آں۔ انی دا وشیں، شریں، ادا ہرکا گونڈو گونڈو شیطان کت شیکو میکو پروشی، شیکو میکو شر بباں، برابر بباں۔ ما وش بیں، لیب شر بی۔ لین نگر گوادر ءَ دا لین وین نیستیں۔ آپ ماشاءاللہ اتکا، دوشی اتکا شپا۔ لین وین اتکا۔ آپ اتکا گلے؟ او، آپ اتکا گلا۔ من نام عبدالاحد ہیں، ما گوادر، من نشتگ گوادر نندوکیں، من وانگ سلسلہ اتکگاں۔ او منی دن فیملی گوما چکر رگا اتکگاں گوادر تو۔ تو کجام کلاس وانگ ئے؟ منی الحمدللہ نائنتھ تا۔ کجام اسکول؟ جی، جی ہے۔ گوادر گرامر۔ اچھا، تو ادا پارک ءَ تو چی محسوس کنگ ءَ ئے؟ ادا کمی چون یا بازیں ہستیں، کم ادا گندگ ءَ جھولا مولا کمی ہستیں۔ او ادا مشکل یک الگ فیملی پارک بھی چون ادا فل فیملی بباں، ادا درآمد الاؤڈ مہ بی، فیملی بباں و الگ سیکیورٹی گارڈ بہ بی سلسلہ توکا کہ اشکیں فیملیاں بلاں، بغیر فیملی کس میتیں۔ بعد ہمے چیز بہ بیت، ادا تو ہر یک گندے فیملی اتک نہ کچے کاری یک مردمے ہستیں شتوکا نا پارک کا ہمے وجہ میں سینس۔ مطلب تو شے یک دو روچ چی فکس بی یا تنا آؤ، فیملی؟ فیملی بس کیا جالا کوچ پارک کہ استیں دریا دپا، آنچ سنڈے اور ٹیوزڈے، سیٹرڈے مچین صاحب ہیں پارک کے بزاں فیملی روچیں، ہمے سب یہ پارکوں بہ بیتیں، چکہ فیملی بیائیں، باید بنندا ٹائم اسپینڈ بکنا، پارٹی یہ چیزیں کنگی بھی بیائیں۔ گوادر توکا مسئلہ مسائل چی ہیں؟ یعنی لوڈ شیڈنگ ءَ پتکا لاتی جاگہ ہستیں، انگو لین ہستیں۔ زیادہ تر گریڈ والا ہیں سرا، چکہ لین آنگو پراپر پیدا کیں، تو لوڈ شیڈنگ چیز تک نہیں، بل رسگا ہیں، بل سک باز دے گا ہیں، بلے لوڈ شیڈنگ بھی گئے۔ وجہ بازیں نے، بلے یک فون کال ہیں جس کے ان بلائیں مردمی بیت کہ گوشیتیں کہ من لوگ مہمان ہستیں، فون کال کنتے، مکاٹ لین تک پورے شپ بلی بھی۔ آنیو نوٹ کنت کہ او بلیں مردمے گپ رابطہ مردمن گوں ہستیں، من کارا کتے دیما گریڈ والوں سوچیتیں۔ نی پدا فون کال کنتے، نی گپ سرا، جس کی ڈیپینڈ کنتے کجام مردمے کجام جاگہ ہیں۔ چمے کہ لوڈ شیڈنگ چیز بنتے ہیں۔ چی محسوس کنے کہ مولانا ہدایت الرحمن مسئلہ حل کت کن، شما یہ چ امید دارے؟ حل کت کنتے بلے دوئیں سائیڈ چ پنستا۔ جس کی انی پوجی پی ایم اے، ایم پی انی گوادرے، بلے اگاں یک خلاف گورنمنٹ گپ تے گورنمنٹ نش خلاف بیتن، چین حکومت اس کے عوام ایشانی بارے غلط گپ کنتے ہیں، نی اشانی دیما غلط بیتے ہیں، بس تے بر رہے بچا۔ پارک کے ویژول دروشما ما شمارا پیش داشت، اودے مردمان بھی شما گپ گوش داشتن کہ آ چی گوشگا تاں۔ گوادر کہ آئی مزنیں یک نامے، ڈنا چی کہ وھدے کہ یک مردمے گوادر نام ءَ اشکاں، آ سما بی کہ ای جاگہ پیرس جوڑ بوتا، گوادر توکا باز ڈیولپ ایں، گوادر توکا باز آسراتی مھلوک ءَ را رستا، بلے ادا بنیادی آسراتی مردمانی کرا نیستاں۔ ہمک مردم ءَ را جست کنے کہ کس وتی عوامی نمائندہ چی بھی مطمئن نہ ایں، سرکار ءَ چی مطمئن نہ ایں، نہ کہ ریاست ءِ دے آسراتی ءَ چہ مردم مطمئن آں۔ تو یہ المی ایں کہ ہما وڑیں گپ کنگ بیتیں، گڑا ہما وڑیں آسراتی دیگ بہ بیتیں۔ اگاں آسراتی دات نہ کنے، یہ کسی ٹوئیں گپ ءِ جنگ ءِ ضرورت نہ ایں۔ عکس کش امجد مراد ءِ اوریا، ماجد صمد، گدروشہ پوائنٹ، گوادر۔